حضرت ابوبکر صدیق دا آخری وقت ہئی، حکومت وی انہاں دی ہے، فوج وی انہاں دی ہے، بینک بیلنس وی انہاں کنے ہے، پیسہ وی انہاں کنے ہے، بیت المال وی انہاں کنے ہے۔ آخری وقت ہے، زندگی پئی مکدی ہے، ݙیوݨ گھنݨ ہے تے موت و حیات دی کشمکش اچ حضرت صدیق اکبر دی بیٹی نال ٻیٹھی ہے، حضرت عائشہ رضی اللہ عنہا۔ حضرت صدیق اکبر دی نظر پئے ڳئی، ݙٹھس جو دھی روندی ٻیٹھی ہے۔ حضرت ابوبکر آہدن، دھیے روندی کیوں ٻیٹھی ہیں؟ موت تے ہر کہیں تے آوݨی ہے۔ امام کائنات تے وی موت آئی ہئی، عائشہ نبییں تے وی موت آئی ہئی، توں کیوں ٻیٹھی روندی ہیں؟ حضرت عائشہ آکھݨ لڳی، اے میݙے بابا جی، میں روندی ایں واسطے نہیں ٻیٹھی جو تہاݙے اتے موت آندی پئی ہے، میں روندی ایں واسطے ٻیٹھی ہاں، وقت دے حکمران ہو، اللہ نے تہاکوں حکومت ݙتی ہے، بیت المال وی تہاݙے کنے ہے، فوج وی تہاݙے کنے ہے، ہݨ تہاݙا آخری وقت ہے، لیکن تہاݙے گھر دی حالت ہے، نہ نواں کفن ہے، نہ نویں کفن دے پیسے موجود ہن۔ کردار بݨاؤ جیویں نبی دے یاراں دا کردار ہا۔ میݙیاں ایڈوانس کلوچیاں بھریاں ہوئیاں ہن، ول وی میں ناشکرا ہاں تے اللہ کوں بھونکدا ودا ہونداں۔ میݙے بینک بیلنس وی ہن، زمینیں دا میں خریدار ہونداں، تے ول وی میں اپݨے اللہ دی ذات دا سجدہ شکر ادا نہیں کریندا۔ اللہ نے میکوں بڑا کجھ ݙتا ہویا ہے، صحت ݙتی ہے، اللہ نے میکوں جسم دے اعضا ݙتن، ہتھ پیر ݙتن۔ اللہ نہ ݙیوے ہا، کوݨ ہا پچھݨ والا؟ ہتھ ہن تے پیسے آئن، اے پیر ہن تے مکان آئن۔ اللہ پاک نے اکھاں ݙتن تے ول مال وی ݙتے۔ اللہ پاک دے ناشکرے بݨے ودے ہیں، ول وی ناپ تول اچ کمی کر کے لوکاں نال دھوکے ودے کریندے ہیں، ول وی اساں لوکیں دے گھا چوری کر کے اپݨے مال ودے پلیندے ہوندے ہیں، ول وی اساں مال کوں ٹیکے لوا کے منڈیاں اچ وچیندے ودے ہوندے ہیں، ول وی اساں رتیاں سلاں کٹ تے پیہ کے مرچاں مصالحے بݨا کے بازار اچ وچیندے ودے ہوندے ہیں، ول وی اساں ݙو نمبریاں کریندے ہیں، اساں ول وی اپݨے غلط کم کریندے ہیں، چاولیں کوں پسا کے تے سکا کے تے انہاں کوں کٹ کے تے پیہ کے دودھ تے سکے کھیر ودے بݨیندے ہوندے ہیں۔ اساں کھیر اچ جے تئیں پاݨی نہ رلاؤں، او تئیں ساݙا گزارا نہیں تھیندا۔ اساں جے تئیں دھوکے نہ کروں، او تئیں ساݙا وقت نہیں گزردا۔ جے تئیں کوڑ دے دھندے نہ کروں، ساݙا کاروبار نہیں چلدا۔ اللہ آہدے، اوئے ظالمو، تساں کیویں زندگی ودے گزریندے ہو؟ صحت وی ݙتی ہم، تساں کیڑھا انعام ودا ݙتے؟ تہاکوں میں مال وی ݙتے ہم، تاں کیڑھا انعام ودا ݙتے وے؟ اللہ آہدے، ایویں سوچ بݨاؤ، ایویں نظریہ بݨاؤ، ایویں عقیدہ بݨاؤ، ایویں ایمان بݨاؤ، ایویں عمل بݨاؤ، ایویں کردار بݨاؤ، جیویں میݙے سوہݨے نبی پاک دے سوہݨے صحابہ دا ہا۔ اگر تساں ایویں چا کیتا، میں اللہ تہاݙے اتے رحمت دے منگ وی کھول ݙیساں تے عزت دی زندگی وی نصیب کر ݙیساں۔ اپݨی مرضی نہ کیتی کرو یار، بچو حرام کے۔ اے ہا ہک صحابی جیندی میں تھوڑی جئی سیر کرائی ہے۔ نوکر کوں آکھے نے، میں نہیں کھاندا مٹھائی۔ گھر والی کوں آکھے نے، جیلے مٹھ جتنا تے چلو جتنا آٹا بچ پندے، ݙسا کیوں نوی؟ بیت المال والے انچارج کوں آکھے نے، ساݙو اتنا آٹا گھٹا کے بھیجا کر۔ بیٹی کوں آکھے نے، اگر گھر اچ کفن نہیں، کفن دے پیسے نہیں، تے عائشہ رووݨ دی کیا ضرورت ہے؟ قبر اچ کفنیں نال ڳالھ نہیں بݨدی، قبر اچ عملیں نال ڳالھ بݨدی۔ کفن دا کوئی ایشو نہیں۔ اللہ آہدے کردار ایویں، محبت وݙی ہے ساکوں صحابہ نال۔ اساں کیس ودے کریندے ہوندے ہیں کہ فلاں بندے صحابہ دی گستاخی کیتی ہے، ایندے اتے پرچہ کراؤ، رپٹ کراؤ۔ کراوݨا چاہیدا ہے، اوکوں مت ملݨی چاہیدی ہے جیڑھا صحابہ کرام دے خلاف باتاں کرے۔ جنہیں لوگیں دی اللہ نے گارنٹی ݙتی ہے، انہاں تے جیڑھا تبصرے کرے، او بندہ ایماندار نہیں۔ لیکن میں اپݨی گریبان اچ جھاتی پاواں کہ میں صحابہ دے طریقے آلی کار طریقہ بݨائے، میں صحابہ کرام دے نقش قدم تے چلیاں، میں صحابہ کرام دا آکھݨ منیے، میݙے اچ صحابہ کرام دی زندگی ہے، کݙی پچھے سے علماء کہ صحابہ نے دھیریں کیویں پرنایاں ہن، صحابہ نے پتر کیویں پرنائے ہن، صحابہ نے حج کیویں کیتے ہن، صحابہ نے نماز کیویں پڑھی ہئی، صحابہ نے عمرے کیویں کیتے ہن؟ کݙی پچھے سے؟ کائنا۔ اساں اونویں کریسوں جیویں انڈیا دے لوک کریندن، اساں اونویں کریسوں جیویں فلمی اداکار کریندن، اساں اونویں کریسوں جیویں فیس بک دا دور ہے، اساں اونویں کریسوں جیویں ساکوں ٻیا نظرسی۔ اساں اپݨے صحابہ کوں آئیڈیل بݨاوݨ چھوڑ ݙتے سے، جیندی وجہ توں افراتفری اچ ہیں، بد امنی اچ ہیں۔ اڄ دی تقریر دا، اڄ دے پروگرام دا میݙے تمام دوستاں کوں اے میسج ہے، پیغام ہے، کردار، ایمان، مزاج، عقیدہ۔ او میرے بھائیو، سوچ، تصور اونویں بݨاؤ جیویں نبی پاک دی جماعت نے بݨایا ہا۔ او ٹردے زمین تے ہن، اللہ انہاں دے قدماں دی آواز جنت دے حوراں کوں سݨوا ݙیندا۔ اڳلی ڳالھ سݨو، اے جیڑھا وݙا پیار ہئی، اے جیڑھا وݙا پیار ہئی، تے اے جیڑھا وݙا پیارا کردار ہئی نبی کریم دے صحابہ کرام دا۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ، حضرت عمر او وی نبی دے صحابی ہن، کیہو جیہاں پیارا کردار ہئی۔ ایویں ٻاہر ݙٹھے نے جو ݙاچی چردی ودی ہئی، لوکیں دے گھاہ اچ ݙاچی چردی ودی ہئی، تے پچھے نے کیندی ݙاچی ہے؟ آکھے نے تہاݙے پتر عبداللہ بن عمر دی ݙاچی ہے۔ تے ول عبداللہ کوں سݙے نے، ݙاچی کوں وی ہک اپݨے کولوں سݙوائے نے، تے آہدن عبداللہ اے ݙاچی کیوں چھوڑی ودا ہیں؟ تاکہ لوگ تیکوں روکن نہ جو اے امیر المومنین دے بیٹے دی ݙاچی ہے۔ لوکیں دا گھاہ ودا کھوائی، اے ہݨ ݙاچی تیݙے واسطے حلال نہیں۔ ݙاچی کوں ویچے نے، ݙاچی دے جیڑھے پیسے ہن بیت المال جمع کرا ݙتے نے۔ تیکوں کہیں حق ݙتے جو توں اے ݙاچی جیڑھی ہے لوکاں دی چراگاہ چراویں ودا؟ خبردار، خبردار، ایں نہیں ہو سڳدا۔ اللہ تعالیٰ نے اپݨے نبی دے یاراں دا کردار بیان فرمائے۔ لوکاں دا خیال کریندے ہن، غریباں دا خیال کریندے ہن، لوکیں کوں معاف کر ݙیندے ہن، نمازاں پڑھدے ہن، تہجداں پڑھدے ہن، قرآن دی تلاوت کریندے ہن، پیو ماں دی خدمت کریندے ہن۔ اللہ آہدے تساں وی ایویں کردار بݨاؤ جیویں نبی دے یاراں دا کردار ہئی۔ جیڑھی بات انہاں وچ ہئی، او ساݙے وچ کیوں نہیں؟ اساں حالانکہ مسلمان ہیں، ساݙے واسطے صحابہ دی زندگی نمونہ ہے۔ اساں سارے صحابہ کرام دی زندگی دی طرح اپݨی زندگی بݨاؤں، اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ پیار تاں کریندے ہیں، محبت دا دعویٰ کریندے ہیں، لیکن کردار اونویں نہیں سے بݨیندے جیویں انہیں دا۔ حضرت عمر رضی اللہ عنہ دے پتر نے نا کہیں بندے نال گھوڑ دوڑ لائی، گھوڑ دوڑ، گھوڑا دوڑ۔ تے ول او بندہ جیڑھا ہا، او اڳتے تھی ڳیا۔ حضرت عبداللہ بن عمر نے کیا کیتا؟ اوکوں ول پکڑ کے سݙ کے کوڑے مارے، بھئی توں کون ہیں جیڑھا امیر المومنین دے پتر دے اڳوں تھیویں؟ شکایت لڳی حضرت عمر تک۔ حضرت عمر نے اوکوں وی سݙایا تے پتر کوں وی سݙیا۔ تے فرمائے نے، اوئے تیکوں کہیں اختیار ݙتے جو توں اتھاں آ کے لوکیں کوں غلام بݨاویں؟ ول بدلہ گھنا ݙتے نے اوں جوان کوں، جیڑھے جوان کوں حضرت عبداللہ نے سزا ݙتی ہے۔ اے جیڑھا وݙا کردار، انصاف پسند ہن، انصاف کریندے ہن۔ آہدے ہن، اگر دریائے دجلہ دے کنارے تے کتا وی پیاس کے مر ڳیا میری حکومت وچ، میں اپݨے اللہ کوں جواب ݙے ݙیساں، جواب دہ ہوساں۔ کوشش کریندے ہن کہ کوئی بندہ حضرت عمر دے دور وچ بکھا نہ راہوے، تسا نہ راہوے۔ قحط سالی تھئی ہک ݙینہوار، حضرت عمر نے کھاوݨ پیوݨ بند کر ݙتا۔ دیسی گھیو تے مکھݨ تے شہد تے زیتون دا استعمال انہیں چھوڑ ݙتا۔ لوکیں ݙٹھا حضرت عمر رضی اللہ عنہ دی شکل جیڑھی ہے، او ایویں تبدیل تھیندی ویندی ہے، کمزور تھیندے ویندن تے پریشان اتنا ہن قحط سالی دی وجہ توں۔ لوکیں آکھے، عمر، امیر المومنین، تساں کھادا کرو، تہاکوں کی ٹینشن ہے، تہاݙا جیوݨا ضروری ہے۔ آہدن جیڑھے ویلے قوم بکھی ستی ہووے، میں عمر رڄ کے کھاواں، میݙا ضمیر گوارا نہیں کریندا۔ میݙے ہمسائے بکھے ہن، میں روز وینداں ہوٹلیں تے کڑھایاں کھانداں، سیلفیاں بݨینداں، میں ٹک ٹاک تے لینداں، واٹس ایپ تے شیئر کرینداں۔ او میݙا بھائی، اللہ تیکوں درے ݙیوے، کوئی حرج نہیں، کھا پی، اللہ تیکوں زیادہ ݙیوے، اللہ تیکوں چنڳے توں چنڳا کھواوے۔ لیکن صرف اتنا سوچا کر کہ ایہو جیہے بھی ساݙے مسلمان بھائی ہوسن جنہاں کوں وسلے نال کھاوݨ دی وی توفیق نہیں، جݙاں او تیݙا سٹیٹس ݙیکھسن، انہاں نال کیا گزرسی؟ ذرا اے سوچا ضرور کر۔ جنہاں نے رتی مرچ کوں اپݨی روٹی دے اتے پسا کے کھادا ہویا ہوندے، ذرا تھوڑا جیہا انہاں دے بارے وی سوچا کر۔ ٹھیک ہے، اللہ تیکوں تریہہ ݙتے، کوئی مسئلہ نہیں، لیکن تریہہ ݙیوݨ دا مطلب اے نہیں توں ہمسائے دی بکھ دا وی خیال نہ کریں۔ میرے نبی سئیں حضرت ابو ذر کوں آکھیا ہا، ابو ذر، اے میرا صحابی، جیڑھے ویلے بھاڄی پکاؤ، سالن پکاؤ، پاݨی ذرا چوکھا پا چھوڑیا کرو سالن اچ، تے ول سالن آپ کھاوݨ کے پہلے ہمسائے دے گھر پچایا کرو۔ شوربا ذرا چوکھا بݨایا کرو۔ اتھاں۔